Bonjour à tous, j'espère que vous allez bien et en bonne santé. Aujourd'hui, je vais vous présenter les connecteurs logiques, ce qu'on appelle en arabe الروابط, يعني الكلمات اللي كتخلينا نربطو الجمل ببعضياتهم أو نربطو يعني كلمات مع بعضياتهم. Donc on va voir ces outils-là qui nous permettent de lier ou bien de relier les mots et les phrases entre eux. Alors, comme vous allez voir avec moi, ces mots sont vraiment très importants pour faire, par exemple, pour écrire un sujet, par exemple. Nous avons besoin de ces mots de liaison, ce qu'on appelle les connecteurs logiques. Commençons par l'énumération. L'énumération, nous avons d'abord, en premier lieu, enfin, ensuite. Alors, l'énumération, etc. Donc, tout d'abord, ou là, d'abord. En premier lieu, en premier lieu, en deuxième lieu, ou finalement, par exemple. Enfin, que dira la fin, ensuite, que dira Thomas, que dit Thomas, puis ensuite, Thomas, donc je dis Thomas. Monsieur, l'addition, l'addition, que dit Chihaja, elle est Chihaja. Les quatre brèmes, c'est la goule, Aïdan, Nefshi, Zido, les Hedshi, Ashmokangolo, aussi, de même, de plus, encore, et également. D'accord? هادو كاملين كيعنيو الإضافة ملي كتبغي تضيف شي حاجة لشي حاجة. داكوغ؟ من بعد غادي نشوفو دي زيكزامبل في هادشي كامل. داكوغ؟ دابا غير كنعطيكم لا بروميييغ بارتي اللي هي لي مو دو ليزون وشنو كيعنيو، من بعد غادي نشوفو الاستعمالات ديالهم. دابا كنشرحهم وصافي. الوغ لي ليزون او بيان سكون ابيل لا ليزون او بيان سكون ابيل لو ريزومي. ملي كتبغي تسالي هذاك الريداكسيون ديالك وكتختمها ولا شي حاجه اش كتستعمل بريف يعني بطريقه مختصره ريزومي يعني باختصار اون ريزومي نقدر نقولو بريف او بيان اون ريزومي بريف باختصار داكوغ دايور دونك انسويت انصوم اون اوتر اور باغ ايور بوي هادو كاملين ملي كتبغي تلخص شي حاجه داكوغ explication pour l'explication يعني الشرح ملي كتجي تشرح شي حاجه شنو كدير كتشرح كتبقى تقول مثلا مثلا c'est-à-dire يعني هادشي كيعني c'est-à-dire او لا car parce que لان d'accord en effet effectivement étant donné que puisque بما ان d'accord étant donné puisque étant donné que et puisque كتعني نفس الشيء هادو كيعنيو ليكسبليكاسيون ملي كتبغي تشرح شي حاجه كاينه عاوتاني ليلوستراسيون ولا كومباريزون ليلوستراسيون شنو كتعني يعني كتعطي واحد الصوره على شي حاجه ولا كومباريزون يعني المقارنه دونك هنا كاينين جوج الحاجات اونتر اوتر بين حاجات اخرين من بين حاجات اخرين نوتامون يعني في حال مثلا في حال باغ اكزومبل كمثال c'est-à-dire هذا يعني autant dire que voilà donc هادو هما اللي كيعطيونا l'illustration et la comparaison ou la comparaison passons maintenant à l'opposition au contraire dans l'opposition شنو هي هو ضد les contraires le contraire اي حاجه فيها ضد كنديرو فيها هاد لي زوتي دو ليزون ou ce qu'on appelle les connecteurs logiques, les كنستعملوهم في les phrases, ou les كنستعملوهم في le texte, ou باش يكون عندنا un texte cohérent, يعني ou كيكون عندنا واحد الانسجام في الكتابة ديالنا, ou الموضوع ديالنا كيكون مكتوب مزيان, يعني في أي نيفو, في أي مستوى, ما يمكنلكش تكتب واحد الموضوع بلا هاد لي كونيكتور لوجيك, يعني مهمين بزاف. Alors, شنو هما هاد لي كونيكتور لوجيك d'opposition, عندنا au contraire, néanmoins, par contre, pourtant, quoique, toutefois, à de Kemlin, qui est né au
Alors, la conséquence, yani, l'awaqib ou la natija ديال شي حاجة, كنقولو. Alors, ainsi, c'est pourquoi, علاش, d'où, منين جاية هاد الحاجة, dans ces conditions, فهاد الظروف, de sorte que, donc, en conséquence, par conséquent, هادو كيعنيو نفس الشيء, كيديو, كنقولو شي حاجة اللي كتأدي لشي حاجة. كيف ما قلت لكم, من بعد غادي يعطيكم دي فراز باش يوضح لكم هاد الشيء. يعني الا عطيت دي فراز غادي تجي الفيديو طويله بزاف وغادي نطول عليكم. سي بور سولا جيكسبليك سولمون. تيرمينيزون, لا تيرمينيزون انسي ايتون دوني بيسك, يعني مي كنبغيو نساليو شي حاجه كنديرو انسي. انسي ايتون دوني بيسك لو بوت, لو بوت اللي هو الهدف. الهدف علاش, لاجل ماذا, لاجل اي هدف. دونك بور, اون في دو, بور كو. D'accord? Donc, هادو كنستعملوهم كاملين في الهدف. J'espère que ma vidéo vous a été intéressante. Comme d'habitude, n'oubliez pas de me laisser vos abonnements si vous êtes nouveau et vos commentaires pour plus de vidéos. Merci à vous.